keenay markay kawni qabteen kalmiir isla markii ciilankii siyaad ciidda lagu gambiyey miyay casarkii ka duuleen cadaamani munaasibadani waa ahayd mid bilaan oo boqran hanaankeeda dhicitaana waa mid si arsara loo soo agaasimay oo lagu soo shaqeeyay ayaa ujeedka gogol dhigeedu ahaa xuska sanad guurada 34aad ee ka soo wareegtay aasaaska ururka islam madashana waxaa soo buux dhaafiyay oo ka soo qayb galay mujaahidiin la rag iyo haween oo soo halgamay wasiir guxigeenka wasaaradda amuuraha bulshada iyo qoyska Soomaaliland Marwo Yurub Abiib siyaasiyiin ka socday xisbiga kulmiye fannaaniin iyo dadweyne kale oo tiro badan waxayna ku dheeraadeen ahmiyadda iyo taariikhda sooyaalkay ururka islaam maalinta la xusayo ee 6 Abriil maanta goobaha laakiin ku jirtaa maxaa goobaha laakiin lagu soo jiray ayay dadku soo yeeyeen oo oranaya wixii
تنشوكتي تكولوتي مادبا وهي لغا قبلية تاريخ دا أسلم إن آد إيا تاريخ رسمية وأسلم بلا داي إن لو قروي آد وحانو قفر حسن هايبانتا ويسا دحيا لما تنقر دي كسوريك تي أساس كي سلمان عنو قول نول سوق عدو سدحيا فرتناب مالي تيان بقالة دا سوق لأي وحانها سدحيا لما تنجل بقالة دا الهرقيسة مركز مانتا وحنا بقفر حسن هاي وبحا عن مسوى هالكما يدام يرانيه وجهد دي او ما تهيه ونا ميوالبا يغو كوفية دي اسلام كوران تهي ستا الى عشان اينا قران مدو ده كان اسلام وحان كسو قاضي وحوها هالك الشعبي من كسو كي اساسي كي كاليي كي مجاهدها كي دقالك بحيي موضي النور كي مانسويني قبيو كتيري دمانتو دي لهاي حكا أبال مريو هدانو هل كان كاسر بيمنا مان تماينو هانين حر قلو حادو هو اكتان هر جيس مركي برهوتي سيدي حايد الحمد لله مان تنا وينو تاقن نواركتا هل كان كستا او الدنيا دا لقلا لبا قدو بولي لبا قدو باي سور تاقن لبا قدو باي سور تاقن ومحي وحويا هقانكا أما كوحده هكامل إيسان سيدي أقام بدو بلحاين أركتدا إيوم قدو كالبادو أه دل خيلة قبل لها سيدي لو قريسان لها إيسان أمي يدى اللبادا قدو با إيه إيه بيوه لها إيه دو وحباو ديرا هل كوحو حاين سبول لكم مناسبة دا سدحيا فرطنا دا كسو وريك تي إيسان وحالي إنها مجاهدين تي إيسان من تي لمطة إلهي أو نحرستو إنتا بكتنا إلهيها عافيو وحلونا علونا يا ودن كان الشمال لان ومقعي اسلم كنتي دتك اسلاتات كاسلم بابيا ما حمد بابينا ايه وابد كسمت الشمال لان شمال لان ولا قصو دبي مره حلو قصو دغالمي قري لكن ما انت وحي مريسا حكي لو دغالمي لها افكا وحلو سلان عربي افكا وحلو لحوق يهي مقلي لا حول تاترا افكنا وحد دون لدون يا دليتنا يكدفاع فيسبوك وسوشيال ميديا وحان لنا هاي هل كان وحلا قد واجه كلمة مجاهد إن شاء الله بيقول الله يكرين كلمة مجاهد وحان تعالى هاي لا نقص وامد نقول أو نقول درا أو أن وش قينا تذكير صدع وعمي أما أو بكا إنك صنم كوا وش قينا هدي على نهاية نسبك كلمية إن بكنا وان تاجي سنا وان غرب تاجي هل كان كوا وقري سبيب رنتي إن أو مرور بقري وانا سبيبة aan arwaan qaba dadweynaha reer Soomaaliland runtii inay ummad xiliyeen ama ay SNMT dalkan u soo halgantay ay abaal koodiintooda badan xiliyeen inkastoo aanan gaari kareynin halkii aan aad doonaysan ama halkii la idin gaarsiin lahaa aanan wal la idin gaarsiin laakiin waxaan qaba shacabka Soomaaliland inay SNM in badan u abaal xiliyeen waayo madaxweynihii ugu horeeyay ee Soomaaliland wuxuu ahaa Asanam Cabdiraxmaan Tuur maanta mujaahidiinta haysta labadii mujaahid ee isaga dambeeyay madaxweynihii hore ee Siraayo wuxuu ahaa Asanam madaxweynaha dalka imika haysta ee mudane Muuse Fiixi Cabdi isaguna waa Asanam marka Asanam waa loo abaal celiyay waxaan qabaa in loo abaal celiyay abaalkaasina runtii waanu ka sii waayay laga sii dhiiri galiyaa horeer Soomaaliland inta ay ka badanba ay idin siiyaan waa waajib waxaan doonayaa in bal sanadka dambe inaynu bal xadar ku qabanno xuska waayo waa meel inaga mudan inaynu xusno inaynu xasuusano alxamdulillaah laba wada kaliya tahay lahayd maanta baleeguba la sii u dhisantay ninkay indhihiisu wax wanaagsan arkayaan haso eego waayo waxay u baahan tahay inaynu ku noqono maxay hayday baleeguba baleeguba waxaan ku xasuustaa xabad dirco ay siiriga jeexjeexday haysta oo xagana ka karan xagana ka karan ayaan ruwaayadii ugu horeysay ka dhignay wakaa waa la beenaale markhaatigiisu fogeeya wakaa guddoomiyahaygiina cabdilaahi salaamidi marka waxa weeyaan waxaynu mudannahay si aynu u xusnayno u xasuusano markay astu soo gashay odalka la isku shiday markay kowni qabteen kalmiir isla markii ciidankii siyaad ciidda lagu gambiyey miyay casarkii ka duuleen caddaamadii ilaahay caawiyow ciidamadeen
سلام أنا ودلم بي دويا نوشرين أنا وإلم بي على نغيرين لودي دي بشبتك ويدير وضيو أفويني يا مورقلو حيش كرقار سلينا إلا وإن إفتيك يا ومشدين إلا إسنواتنا الباب يا إهلها الله به أياتي نركيميو أولو لها مشحرة تنكو أنباب برتوسي مرها دامو صوكعي أنا إلى هذا التاريخ إيا لما إلا وان سوقات وإحيو أفلق هذا ما هي والله أفتريا أشحال نورا أدي وان الدوفي مسكح داد آمي عرب كاقو إيديو وطيارو كابرا كو أروري بيروان أساس كهستي أو جدل وحيطاي وما دي هاي أغادو على كادر كيسان على كادر كيسان إيبيا أماهيو أنت شاكت ما أنت كدرت في مايو إيبا أنا أيها كان كهدي أيوان بحرك شيري مع الوقت واحد دكتور واحد كانوا في مياه بدري جايد إنت وحلامت لكن دكتي إنت بدلا من تكون اختيار الرسل جايد إنت وحلامت واحد واحد هو إياه واكتب الواجهوية لكن وقت أسا ما تمكن ممكن بكي دقالي إيه أنا على أن أنا أقول لك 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 أن أنا حيث كان يدك فرسنا إن تقالنتان أنا قويدين على علم الحمد لله حتى تقالنا من كريسان تقالنا ما لم هذا تقال كي يدك يدينا إسكان ونوتي ولكن شيء دهورة تقال من الله مو تقال من الله يي تقال كود ما هو يي عدم بين وسوا تقال يي ولي مور كم بعد كيسايو هكذا سوا تقال نقلب قبر كل هذا هر كيس ما حد ولا نسا مور كنا هر كيس ما حد شو كنا كي كوبرد يي كيشلي كي يدري عاوه بدل هو أنا كرا هو ما أنا كرا ما شاء الله سود هذا. لجانكات شركة تلسوم محمل وحي كود ياريسي. أديج إنترنت كأي فايبر أوبتيكا. كاسو حواريه سكلا جوالا هين. وغوتشي وإيشا بلكتيدا. أنتو سوق لنايو هذا البرجم. هجر اللي إيكو استعمال سوشيال ميديا. كنا دعوة وراركا. عيارها إيو أونلين جيميسكا هادبا محمل صوغ الشقور جايجا حفيز كايجا إيو غوب تادا شقو فضلا نقال السوحيدي نمبركا قابن 121